دقيم كابلني أنا ودي أيكمكم أنا يتسعركم ودي كالها جن كم تتسخا بعلم التسفاخ سلامات كم يكنيهم أبزز لكم مو سلام أنت أنا نكوردلكم ناتم إنه نلوم خاء بتعم حد أقدس زخنا مدى بيحيزلكم متيزل له كسب مدى يزودها مسيتونهم حرام أبناء لهم معلت مدبنا أب كلنا دك سبات زقاتهم بفلايكا كب حد درجان أب حد نقص خلنا زقات منا حد محنا كله سمو كتصوع زين دلي سمو خقات منا زين دلي حد توقان فله نسو ودكتي ودكت انتي مالتي اسكي بناتكم أقلالزة ودكت مالت حد نجر تليم كايو ويحاسب كايو خيتي سخا اختار فله كوني غالي حكيدا قالايكا ودكت ببزح من قد خقلت قال ودكت أب تمرتي ودكت أب قعزو من قدي ودكت أب قعزو هيوت ودكت أب نقدي كوتاس ودكت مالت بستفلالي من قدي كقلت زخيل حدا قالو توتز عنو زلوه ناي هيوتنا محانا خلي صبوغن بار لو معانتي بزعبا ذكر رينا مالتي ودكت كل جزيدي وداي ويس تغمتاتن كألوه زبل حدا نقر كرينا مالتي ودكت بخلت من قد خقات منا خيلي ويكا حدا ودكت نقدميت ويكا ودكت ندحريت مالتي لما عنتي زم تاخلكم مدبكا نقدميت كما يغيرنا نود نقدميت مودا انتي مالتي ندحريت موداك انتي مالتي زبل بزرزر حسب كريو كفتني كسام مودا مدبي مساي صنحو كنقصل كلنا ودكت اب كلاتنا زغاطمي اباخم اغاطميكم فلطو وديكم تفلطو زخونه ነገር حسيبكم زخونه ነገር كساخو يلكم زتلمكم مخا كالو سبات إذا أيكون الكاني تخكل أيكون كان أبتخكل من قد يلا خاني لونكم مخ أب مود داتا أبتزح حسوكم مخيبة صحة كم زعينة ودك تعقدت منكم فلتها دحان أنت تسميه كم زودك حفيرك تسكيفك فريحك توجه جويها بزح نجر اسك بتخكل نزرارة بزحات سوات كور انكلو أبزي أخلني أنس بقى ربري بقى مودا قيسي ناي مودا تاي إلهم زحسو بزحات كم زلو تخكلي جنك أتوم بالتعمي ناي عالمنا ذهبتمو وي أتوم ناي عالمنا بالتعمي استمهارو وي أتوم جغانا نبلوم ناي عدنا بومو الأمزيوم ودي غميم جن عودا دغم كمي نقدميتي عودا دغم نقدميت كتودق خلها مسايخا اتزتلم كايو كله يزرعيكا كتودق كلها كابتز ودق كايو تماهيركا أخذ لعب انتي أخذ كبر خمزلكا نابيت خيد كمزلها نقدميت نام عدها أخذ ودق زلها نقدميت مودا ندحريت مودا كنتاي ندحريت مودا كا كوتاس تزحالف كايو صبوك خون خاليو حماق خون خاليو كوتاس تزيملس عسا وي تزيملس حقوس نو تراي أخذ ذكر متس المساي صبوك حلمي كري يلكم أي تنقرون لهم سلازي أودا دقانا دا يفلالن بر كل سبو دقيو وقاداس أودا دقانا نقدميت خونا له حدا صحف له دنزل واشنطن استبحال حدا عبي ناهيل وتواساي كم زي بالنيرو أبي هيوت كتودك لكم مغنياتو ودكت حدا كفال ناي هيوت إيو سلازي ودكت حما أنا قراي كونن زي ودق زي تفتناي وي ينبر يلون مالتي سلازي ودكت مالت حدا كفال ناي هيوتنا مالتي سلازي ودكت كلتا من قد سلازلو نقدميت موداقن اتزبالت أي مالتي أمون السخا حزي لو مو فتينكا أي تسخا الكان بزح نجر كم زخا سركا يرداني جن نسو تمرتي بتمن قدسو كتحلف كم زي كالكا بتمن قدسو كتعود كم زي تخيل ما مهار رخيب قالها مالتي سلازي كالي من قدي كتفتش لك مالتي كالي زحاش أمارات أنا كتفتش عدلي هو كالو مالتي أب تاريخنا توماس إديسون دحر دارينا أب حدا وان حدا انترفيو حدا غازيتنيا بزعبا 10,000 جزي موداقو حتيتو نيرو 10,000 جزي مسودا كاس انتي تسميه كايلو نيرو توماس إديسون كنتاي ولا مسلكم ودي قيكون كونيلو انتي لا أنا 10,000 جزي كفتن كلكم وكأبين نخلو 10,000 من قدتات أمبول ويكعا مبرهتي كسرحو كم زي كقولو تمرت وسيلة دا أمبر أي ودعكم كبل مليسلو مالتي سلذي اتوم ودكتات نبلوم نحنا ناي هيوتنا تمرتي كفالات دا أمبر ودكت ناي موداتنا كم زي كونه عبزي يردعنا ريخو ما تحساسبا ازي ودكت هايكونه انتاي دا
ዲስከቨሪ ወይ ከዓ መጽናዕቲ እዩ ናይ ህይወትና በቃ ውድቀት ኣይኮነን። ንኣብነት ካሊእ ኣብነት ንርአ ናይ ዓለምና እቲ ዝሃብተመ ጃክማ ቻይናዊ ሓደ ግዜ ኣብ ቻይና 24 ሰባት ንስራሕ ኣመልኪቶም እቶም 23 ክሓልፉ ከለዉ እቲ ሓደ ከዓ መበል 24 ንሱ ማለት እዩ ካብ ስራሕ በይኑ ከይሓለፈ ተፈልዩ ክስጎግ ከሎ ሕሰብዎ እሞ ከዓ ኣብ ዓለምና ካብቶም ዝሃብቶሙ ናይ ሕዚ ከዓ ንሱ እዩ ማለት እዩ። ስለዚ ውድቀት ናይ መወዳእታ ኣይኮነን ቀፅል ተሲእኻ ንምፅዓር ፈትን። ተወሳኺ ናይ ህፃውንቲ ታሪክ ንርአ ናይ ህፃን ታሪክ ንርአ ህፃን ሓደ ግዜ ክወፅእ ከሎ ኣብዚ ኣኽሎ ኣይንብሎን ኢና ምክንያቱ ቀፃሊ ካሊእ ክበፅሕ እናበልና ስለንፅበ ማለት እዩ። ነብስና እውን ከምኡ ንሕሰባ ንሱ ሓሊፍና ካሊእ ዝሓሸ ነገር ከም ዘሎ ክነስተውዕል ይግባአና ማለት እዩ። ሕራይ እንታይ እዩ ዘፍርሐካ ዘሎ እንታይ እዩ ዘፍርሐና ዘሎ ንከይንወድቕ ድዩስ ሰብ ከይብለና ድዩ ንምንታይ ሰባት ወዲቑ እኮ ከሲሩ እኮ ከምዚ ኮይኑ ተታሊሉ ከይብሉና ንፈርሕ ማለት እዩ። ንኸይንጅምር እና ንፈርሕ ዘለናስ ወይ ነቶም ሰባት እና ንፈርሕ ዘለናስ ንባዕልና ኢና ንምና ንፈርሕ ዘለና። ስለዚ ንባዕልና ዘይኮልና ንፈርሕ ዘለናስ ብዛዕባ እቲ ሰብ ዝህበና ግብረ መልሲ ብምፍራሕ ኢና ካብ ምፍታን ንቁጥብ ዘለና ማለት እዩ። እዚ ከዓ እቲ ዝሓበየ ጌጋ እዩ። ሓደ ሓቂ ክነግረኩም ኣብ መወዳእታ ሂወትና ዓቢና ኣብ ዓራት ኮይና ክንሓስቦ ከለና እቲ ገበርናዮ እቲ ጨኪና ዝገበርናዮ ዘይኮነ ዘጠዓሰናስ እቲ ብሰንኪ ፍርሕና ክንገብሮ እናኽኣልና እሞ ከዓ ብናይ ሰባት ተፅዕኖ ተደሪኽና ክንገብሮ ዘይምኽኣልና ንሱ እዩ ዘጠዓሰና። ንሶም ከዓ ኣብ መጨረሻ ኣብ ዓራት ኮንካ እቶም ዘይፀሓፍካዮም ፅሑፋት እቶም ዘይተጠቐምካሎም ዕድላት ኣብ ዓራት ኮንካ እቶም ዘይተጠቐምካሎም ዕድላት እቶም ዘይጀመርካዮም ንግዳዊ ርክባት እቶም ዘይፀሓፍካዮም ብዙሓት ፅሑፋት ብምልኦም ናብ ኣእምሮኻ ይመፁ። ንሶም ከዓ ንምንታይ ዘይተጠቐምካልና እዮም ክብሉኻ ኣብ ኣእምሮኻ እንደመፁ ንምንታይ ዘይተጠቐምካልና ሕራይ ሎሚ ምሳኻ ክመውት ኢና ካባኻ ወፃኢ ናትካ ዕድል ካሊእ ዝጥቀሞ ስለዘየለ ምሳኻ እዮም ክመቱ ምሳኻ ክመውት ኢና ይብሉኻ ማለት እዩ። ስለዚ ጀሚርካ ምውዳቕ ትዝሓሸሽ ወይስ ከይጀመርካ ከለኻ ውድቀት ተሸኪምካ ምኻድ? ዘይምጅማር እኮ እቲ ዝለዓለ ውድቀት እዩ። ውድቀቱ ስለዘይፍለጥ እዩ። ምክንያቱ ንሕና ውድቀት ንብሎ ጀሚርካ ነርካ ክትወድቕ ከለኻ ክቋረፀካ ከሎ ዝኾነ ነገር ክጓንፈካ ከሎ እዩ። እቲ ዘይምጅማር ግን እቲ ዝዓበየ ውድቀት እዩ ማለት። ስለዚ ንቅድሚት ምውዳቕ ማለት እቲ ዘፍርሐካ ዘሎ ብምሉእ ረጊፅካን እቲ ዘጨንቐካ ዘሎ ንምሉእ ሰጊርካስ ንቅድሚት ምሕላፍ ማለት እዩ። ወይ ከዓ ነቲ ዝደለናዮ ነገር ኣብ ተግባሩ ኣብ መፈፀምቱ መዓል ማለት እዩ። ሕራይ ሕጂ ከመይ ጌርና ኢና ንቅድሚት ንወድቕ ደልኩም ሓቀይ? ቀዳማይ ንቀበሎ እቲ ዝወደቕናሉ ነገር ንቀበሎ ኦረዲ ኣይፀዓርናን ወይ ብዝግባእ ኣይተዳለናን ማለት እዩ። ስለዚ ኣክሰፕት ንግበሮ ማለት እዩ። ካልኣይ ተንትኖ ኣነ ዝወደቕኩሉ ምክንያት ብኸመይ እዩ በበይ ስለ ዝኸድኩ እየ ወዲቐ ንምንታይ ከምዚ ስለ ዝኾንኩ እየ ወዲቐ ንምንታይ ወዲቐ ብኸመይ ወዲቐ ዝብሉ ነገራት መነ ውዲቕኒ ዝብሉ ነገራት ብምልኦም ኣናላይዝ ክንገብሮም ክንክእል ኣለና ማለት እዩ። ብድሕሪኡ እቶም ዝሓለፍናዮም ሽግራት ካልኣይ መዓልቲ ንኸይንደግሞም ዓብዪ ትምህርቲ ንረክብ ኣለና ማለት እዩ። ሳልሳይ ክትወድቕ ከለኻ ትምህርቲ ሒዝካ ተንስእ። ብኸመይ ከም ዝወደቕካ ሓደ ትምህርቲ ንምንታይ ከም ዝወደቕካ ካልኣይ ትምህርቲ ኮታስ ዝወደቕካሉ ምክንያት ተረዲእኻ ሓደ ዝኾነ ጭቡጥ ትምህርቲ ሒዝካ ክትለዓል ኣለካ ማለት እዩ። ምስ ተሳእኻ ከዓ እቲ ሓደ ግዜ ዝገበርካዮ ካልኣይ ኣይትደግሞን ኢኻ ምክንያቱ ንሱ ኣይሰርሐልካን እዩ ማለት እዩ። ካሊእ መንገዲ ኢኻ ትፍትን ካልእ ክትፍትን ከለኻ ዝሓሸ ወይ ከዓ እቲ ትክክለኛ መንገዲ እናረኸብካዮ ትኸይድ ማለት እዩ። ኣብ መወዳእታ ንቅድሚት ምውዳቕ ማለት እምነት እዩ። ብርግፅ ፀልማት እዩ ምውዳቕ ግን ከዓ ብርሃን እዩ ዘቋምት። ብርግፅ ወዲቕካ ኣለኻ ግን ከምቲ ትስእ ከዓ በዓል ሙሉእ ተስፋ ኢኻ። ደጊምካ በለኒ ኣነ ወዲቐ ኣይኮንኩን ኣነ ይተሰዓርኩን ሎሚ ንቅድሚት ወዲቐ ኣለኹ ቀፃሊ ከዓ ብዝሓሸ መንገዲ ንቅድሚት ክግስግስ እየ። ብርግፅ ሎሚ ወዲቐ ኣለኹ ፅባሕ ከዓ ብዝሓሸ ክትንስእ እየ። ሂወት ከምኡ እያ። ስለዚ ኩልኻ ንቅድሚት ክትወድቕ ኣለካ። ንቅድሚት ውደቒ ንቅድሚት ውደቕ ይቐኒየለይ።